يسرني أن أعلن وبصفة رسمية باسم الحكومة، باسم مجلس الثورة والحكومة، أنه ابتداء من اليوم قررنا باش ناخذ 51% من الشركات البترولية الفرنسية.